ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر 15 كۈن بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىز مېھمانلىرى بولسا ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم، ئىنستىتۇتىمىزنىڭ تەتقىقاتچىلىرىدىن مۇھەممەت ئېلى ۋە ئابدۇرېھىم دۆلەت. خوش كەلدىڭلار. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، خىتاي ھاكىمىيىتىنىڭ ياكى خىتاي كوممۇنىست باشچىلىقىدىكى ھازىرقى خىتاي ھاكىمىيىتىنىڭكى شەرقىي تۈركىستاندا يولغا قويۇۋاتقان مەمۇرىي باشقۇرۇش تۈزۈمى ۋە سىياسەتلىرىنى ھەممىڭلار ياخشى بىلىسىلەر دەپ ئويلايمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى بۇ ھازىر يولغا قويۇۋاتقان مۇشۇ تۈزۈمى ۋە سىياسەتلىرى يېڭىدىن ئوتتۇرىغا چىققان نەرسىمۇ ياكى خىتاينىڭكى بىر سىياسىي مەدەنىيىتىنىڭكى ياكى باشقا مۇستەملىكە قىلغان مىللەتلەرگە قاراتقان مەمۇرىي باشقۇرۇش تۈزۈمىنىڭكى بىر داۋامىمۇ؟ بۇنىڭكى مىساللىرى خىتاينىڭ تارىخىدا ئۇچرامدۇ، ئۇچرىمامدۇ؟ دېگەن سوئاللارغا جاۋاب تېپىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئەگەر بۇ سوئاللارغا جاۋاب بېرىشتىن بۇرۇن ئەمدى شەرقىي تۈركىستان قايسى خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن ئىشغال قىلىنغان، شۇنى بىر سىز سۆزلەپ بەرگەن بولسىڭىز، ئۇنىڭدىن كېيىن باشقا سوئاللارغا ئۆتسەك. ئەمدى شەرقىي تۈركىستاننى بىرىنچى قېتىم ئىشغال قىلغان شۇ خەن سۇلالىسى. ھونلار بىلەن 100 يىلدىن كۆپ مۇشۇنداق ئۇرۇش جېدەل بولۇپ، بىر كىرىپ بىر چىقىپ، بىر كىرىپ بىر چىقىپ، ئاخىرى مىلادىدىن ئەۋۋەل 60 يىلىدا شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، ئەشەگە بىر گارنىزون قۇردى. يەنى بىر ھەربىي پونكىتىنى قۇردى. شۇ بىر سىمۋول بولدى سىياسىي جەھەتتىن باشقۇرۇشتا. ئەمما خەن سۇلالىسى مىلادىدىن ئەۋۋەلكى 60 يىلدا ئاجىزلىشىشقا باشلايدۇ. شۇنىڭ بىلەن بۇ مىلادىدىن كېيىنكى 9-يىلىندا ۋاڭ ماڭ دېگەن بىر نېمە، ۋەزىر ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈۋالىدۇ خەن سۇلالىسىنى. شۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا ئەسكەرمۇ ئەۋەتمەيدىغان، ئۇ يەرگە پۇل خەجلەپ نېمە ئىش قىلىمىز؟ شۇنچە يىل ئۆتۈپ كەتتى، ئەشەگە پۇل سېلىشتىن باشقا ھېچنېمە قىلالمىدۇق. ھونلارمۇ ئاجىزلىدى، تەھدىتمۇ قالمىدى، شەرقىي تۈركىستان نېمە كېرىكى بار دېگەندەك چۈشەنچە بولغانلار بار. شۇنىڭغا بۇ ۋاڭ ماڭ مىلادتىن كېيىنكى 25-يىلغىچە ھاكىمىيەتتە بولدى. كېيىن يەنىلا مۇشۇ خەن سۇلالىسىنىڭ قۇرغۇچى ئائىلە ليۇ فامىلىسىندە بولغانلار يەنە ھاكىمىيەتنى تارتىۋېلىپ يەنە قۇردى. قۇرۇۋالغاندىن كېيىن مۇشۇ غەربىي خەن سۇلالىسىغا ئوخشاش ماۋۇ شەرقىي خەن سۇلالىسىمۇ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىش لازىم دەپ، شەرقىي تۈركىستاننى تەكرار ئىشغال قىلىشقا تىرىشتى. تىرىشقاندا، خىتاي مەنبەسىدىمۇ ئۇنى يازىدۇ ئېنىق. ئۈچ قېتىم كىرىپ، ئۈچ قېتىم چىقىپ كەتتى دەيدۇ. چىقىپ كېتىشنىڭ سەۋەبى شەرقىي تۈركىستاندىكى خەلقلەرنىڭ ئىسيانى. ئۇ ئىسيان ئۇلارنى قوغلاپ چىقىرىۋەتتى. بەزى ۋاقتىدا ھونلارمۇ ياردەم قىلدى، خىتاينى قوغلىۋەتكەن بولدى. شۇنىڭغا بۇ ئۈزۈك-ئۈزۈك، كېسىك-كېسىك بىر باشقۇرۇش بولغاچقا، مانچىنچى يىلدىن مانچىنچى يىلغىچە بولدى دېيىش بىراز قىيىن. ئىككىنچى بۇ ئىشغالى تاڭ سۇلالىسى. گەرچە خىتايلار مۇشۇ خەن سۇلالىسى بىلەن تاڭ سۇلالىسىنىڭ ئارىسىدا، يەنى مىلادتىن كېيىنكى 220دىن 618گىچە بۇ يىللارنىڭ ئارىسىدا ھېلىقى خىتاينىڭ تارىخىدا ھېلىقى بۆلۈنگەن تارىخ، ھېلىقى پارچىلىنىپ كەتكەن ھاكىمىيەتلەر پارچىلىنىپ كەتكەن تارىخ. ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستانغا مانداق ئىشغال قىلدى، ئانداق قولغا چۈشۈرۈۋالدى دەيدۇ-يۇ، ئەمما شەرقىي تۈركىستاننى شۇ قۇمۇل، تۇرپان، ئاشۇنداق بىر يەرلەرنى ۋاقتىنچە ئالغان، ئىشغال قىلغان ئەھۋال بار. ئەسلىدە رەسمىي ئىشغال قىلىشى مۇشۇ تاڭ سۇلالىسىدىن باشلايدۇ. 630دا كۆكتۈرك دۆلىتىنى مەغلۇپ قىلىدۇ. 639دا شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىدۇ. قىلىشنىڭكى سەۋەبى بىرىنچى بولۇپ تۇرپاننى ئىشغال قىلدى. ئۇ يەردە بىر دۆلەت بار دېدىڭىزلەر. ئۇ دۆلەتنى ئىشغال قىلىشنىڭ سەۋەبى، بۇلار بىزگە خاراج بەرمەيۋاتىدۇ. ۋە مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى خاراج بېرىمەن دەپ ياكى خىتاينى، تاڭ سۇلالىسىنى زىيارەت قىلىمەن دەيدىغانلارنىڭ يولىنى توساپ قويۇۋاتىدۇ. شۇنىڭغا مەن بۇ يەرگە ئىشغال قىلمىسام بولمايدۇ دەيدۇ. بانا مۇشۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ 639دا ئىشغال باشلايدۇ، 640تا قاراشەھەرنى ئالىدۇ. مۇشۇ پېتى بىلەن 661گىچە ئوتتۇرا ئاسىيانىمۇ ئېلىپ بولىدۇ. يەنى ئىراننىڭ شەرقى، ئافغانىستاننىڭكى شىمالى ۋە بۈگۈن بىز بىلگەن ئورتا ئاسىيانى قولىغا چۈشۈرۈپ، 16 ۋىلايەت قۇردى بۇ يەردە. ئەمما بۈگۈن قۇرۇپ قويغان بىلەن ئەتىلا باشقۇرالمىغان گەپ. بولۇپمۇ يىراقتىكى رايونلارنى باشقۇرالمىغان گەپ. بەزەن ھەربىيلەرنى ئىشلەتتى، قورقۇتۇپ، تەھدىت قىلىپ قىلىپ باقتى، ئەمما بۇ كۆكتۈركلەرمۇ ئۇ يەردىمۇ بىر كۈچى بار بىلىسىلەر. 661دە بۇ كۈچنى يۈتۈپ قويدى خىتاينىڭكى ئىشغال قىلىشى بىلەن. ئەمما ئۇلارمۇ جىم تۇرماي خىتايغا ئىسيان چىقىرىپ قىلغان ئەھۋاللار. نەتىجىدە خىتاي تامامەن بۇ رايوندىن قانداق چىقىپ كەتتى دېگەندە، شۇ بىزنىڭ بىلگەن شۇ 751دىكى تالاس ئۇرۇشى. تالاس ئۇرۇشىدىن كېيىن ئەمدى خىتاينىڭكى ئومۇمىي ئىشغال قىلىشى، مۇشۇ يۈەن سۇلالىسى بىلەن باشلايدۇ. گەرچە مېنىڭ دەۋاتقان خىتاينىڭ ئىشغالى ئەمدى يۈەن سۇلالىسىنى خىتاينىڭكى ھاكىمىيىتى دېگىلى بولمايدۇ. يەنى يۈەن سۇلالىسى مۇشۇ بۈگۈنكى تۇرپان، قۇمۇل ۋە مۇشۇ يېقىن كۇچانىڭكى شەرق تەرەپلەرنى ھاكىمىيەت ئاستىغا ئالغان. شىمالنىمۇ ئالغان. چاغاتاي بولسا ماۋۇ جەنۇبنىڭكى جەنۇب تەرەپلىرىنى، نېمە، غەرب تەرەپنى ئالغان. بۇنداق بىر ئەھۋال. ئەمدى بۇ تۆتىنچى قېتىم بىر ئىشغال قىلىشى، يەنى خىتايدا ھاكىمىيەت قۇرغاننىڭ تۆتىنچى سۇلالە بولسا مانچۇر ئىمپېرىيەسى. يەنى 1759، يەنى 57دە باشلىغان بىر ئىشغال بار. ئۇنىڭدىن كېيىن ئىشغال قىلىندى. ئەگەردە ئېنىق شەرقىي تۈركىستاننى ھەممە يەرنى ئىشغال قىلغاننى ھېساب قىلىدىغان ۋاقتىدا ئەمدى شۇ خەن سۇلالىسىدە بىر 60 يىللىقتەك بىر ۋاقىت بار. تاڭ سۇلالىسىدىمۇ بىر 50-60 يىللىقتەك بىر ۋاقىت بار. موڭغۇللاردىمۇ يەنە شەرقىي تۈركىستاننى غەربىي بىلەن شەرقىينى مۇنداق ئېلىۋالغاندا، ئەمدى ئۇنىمۇ ھېساب قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ بىلمەيمەن. بۇمۇ بىر ئۇزۇن داۋام قىلمىدى، چۈنكى يۈەن سۇلالىسىنىڭ ئۆزىلا نېمە، جىق ئۇزۇن قالمىدى، 88 يىللىق بىر. مانچۇرلارنىڭ ئىشغالى بىراز ئۇزۇن بولدى. ئەمما خىتاي بۇنداق چۈشەندۈرمەيدۇ. يەنى ئەزەلدىن بېرى خىتاي، شەرقىي تۈركىستان خىتاينىڭ يېرىدۇر. جاڭ چيەن بېرىپلا يولنى ئاچقانتى، ئۇ يول ئېچىلغاندىن كېيىن شەرقىي تۈركىستان خىتاينىڭ بولدى دېگەندەك، ئاشۇنداق بىر تارىخقا، تارىخ ھەقىقەتكە بويسۇنمىغان بىر ئىپادە بار. ئەمما بىر نەرسىنى دىققەت قىلىش لازىم. ئەبەقى مەن دېگەن تۆت دەۋلەت، تۆت سۇلالە شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلالىغاچقا، خىتاينىڭ ھازىرقى ئورتودوكس تارىخچىلىك، يەنى خىتايلار جېڭتۇڭ دەيدىغۇ، يەنى رەسمىي تارىخچىلىقتا، ئوردا تارىخچىلىقنىڭ چۈشەنچىسىندە پۈتۈن مۇشۇ يۈەن سۇلالىسىنى، موڭغۇللارنى، مانچۇرلارنىمۇ ئۆزىنىڭ سۇلالە دەپ ھېساب قىلىدىغۇ. ھېساب قىلغان تەقدىردىمۇ مۇشۇ 26 سۇلالىنىڭ ئىچىدە مۇشۇ تۆت سۇلالە تارىخ بويىچە ئەڭ كۈچلۈك دەۋلەت بولغان. ئەمما بۇلار ھەممىسى شەرقىي تۈركىستان ئىشغال قىلغان. چۈنكى شەرقىي تۈركىستانسىز خىتاي كۈچلەنەلمەيدۇ. سۇڭ سۇلالىسىمۇ كۈچلۈك دېدى، ئەمما ئاشۇ رايوننىڭ ئىچىدە. مىڭ سۇلالىسى كۈچلۈك دېدى، ئاشۇ رايوننىڭ ئىچىدە. يەنى ماۋۇ كېڭەيتىلگەن رايوندا تەسىرى يوقتۇر. بۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان تارىخىنى تەتقىق قىلغان چاغدا خىتاي مەنبەلەرگە بېقىنىشنىڭ بىر زۆرۈرى بولغاچقا، خىتاي مەنبەدە قانداق يېزىلسا، شۇنىڭغا بېقىنىپ كېتىپ، تارىخ يېزىۋاتقان ئادەملەر كۆپ بار. ئەسلىدە تارىخنى ئېنىقلاپ، ئاشۇ نېمە، ھەر بىر قۇرنىڭ ئىچىدىكى سۆزلەرنى ھەممىنى ئېنىقلاپ، ئوتتۇرىغا قويالىغان تەقدىردە ئۇ تارىخچى بولىدۇ. ئەمما مۇنداق تەييارغا يېزىپ بەرگەن نەرسىنىلا كۆتۈرۈپ چىقىدىغان بولسا، ئۇ تارىخچى بولمايدۇ، ئۇ يازغۇچى بولىدۇ. ھازىر سىز ھېلىقى خىتاي قايسى خىل قايسى خانىدانلىق كۈچەيگەن بولسا، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋالدى دېدىڭىز. ھېلىقى جەمئىيەتشۇناس مۇنداق بىر ھېلىقى كۈچ دەپ ئاتالغۇنى چۈشەنگەن ۋاقتىدا، مەسىلەن، بىر كۈچ كۈچەيگەن ۋاقىتتا تەبىئىي ھالدا ئۇنىڭ يېنىدىكى كۈچ زەئىپلايدۇ يا ئاجىزلايدۇ. بۇ ئاجىزلىشىش تەبىئىي ھالدا كۈچكە بېقىنىپ قالغان ئەھۋال كېلىپ چىقىدۇ ياكى كۈچلەنگەن كۈچ قېشىدىكىنى يۇتۇۋالدى دەپ مۇنداق بىر ھېلىقى زۆرۈرىيەت مۇناسىۋىتى بىلەن چۈشەندۈرىدىچۇ بۇنى. ھازىر سىز دېگەندەك خىتاي كۈچلەنگەن زامان، دېمەك، بىزنىڭ ئىشىمىز چاتاق دېگەن گەپ ئەمدى بۇ يەردە. شۇنداق، مىسالغا، خەن سۇلالىسى كۈچلەندى خەن ۋۇدى بىلەن. ئۇنىڭدىن كېيىنلا كونفۇچيۇسنى تېپىپ ئەكەلدى، كۇڭزىنىڭ ئىدىيەسىنى. ھازىر شى جىنپىڭ كۈچلەندى، يەنە كۇڭزىنىڭكى ئىدىيەسىنى كۆتۈرۈپ چىقتى. تارىختا ئاجىز خىتاي سۇلالىلەر ۋاقتىدا ھەممىسى كۇڭزىنى ئۇنتۇپ قالىدۇ. تارىختا قايسى دەۋلەت بىراز كۈچلەنسە، شۇ كۇڭزىنىڭ ئىدىيەسىنى ئەكېلىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش. ئەمما ھەر دائىم ئۇنداق بولمايدۇ. مىسالغا، تاڭ سۇلالىسى قۇرۇلغان ۋاقتىدا كۆك تۈركلەر كۈچلۈكتى. ھەتتا تاڭ سۇلالىسى مۇشۇ 630غىچە، 618، 630غىچە كۆك تۈركلەرگە بىيات بولغان. شۇنىڭغا 630دا كۆك تۈركلەرنى مەغلۇپ قىلغان چاغدا، ئاۋۇ تاڭ تەيزۇڭنىڭ دادىسى تاڭ گاۋزۇ ليۇ يۈەن، لى يۈەن، پاردون، مۇنداق دەيدۇ. ئاخىرىغا كېلىپ بىزنىڭكى نومۇسىمىزنى بىر تازىلىۋەتتۇق دەيدۇ. بۇ نومۇسلۇق نېمە دېگەندە، ئاشۇ كۆك تۈركلەرگە بىيات بولغانلىقىدۇر. مىسالغا، خەن سۇلالىسىمۇ شۇنداق. خەن سۇلالىسىنىڭ قۇرغۇچىسى ليۇ باڭمۇ كۆك تۈرك، نېمە، ھونلارنى يېڭىۋالىمەن دېگەن. ئۇ قارشىسىدىكى ئادەم، يەنى ھازىر بۇ خىتايچىدا مودۇ دېگەنچۇ. مودۇ ھەمدە م، ب ئالماشسا باۋدۇ بولىدۇ. باۋدۇ باغاتۇر دېگەن گەپ. ھازىرقى ئۇيغۇرچىدىكى باتۇر دېگەن گەپ. ئۇ باتۇر دېگەن كۈچلۈكتە. شۇنىڭغا بۇ 2001دىكى، نېمە، مىلادتىن ئەۋۋەل 201دىكى جەڭنى ئۇتۇۋەتتى خىتاي. 7 كۈن، 7 كېچە ھېلىقى مۇھاسىرە ئاستىدا قېلىپ قالدى. شۇنىڭغا تەسلىم بولدى. تەسلىم بولۇش ئاسان ئەمەس. چۈنكى ھونلارنىڭ تەلىپى بار. سەن ماڭا ھەر يىل ھاراج بېرىسەن. ئالتۇن، كۈمۈش، ئاشلىق دېگەندەك نۇرغۇن نەرسىلەرنى ئالىدۇ. بۇ 80 يىللىقتەك داۋام قىلدى. يەنى خەن سۇلالىسىنىڭكى باشتىكى 80 يىللىق ئاشۇ ھونلارغا بېقىنغان يىللار. شۇنىڭغا خەن ۋۇدى مۇشۇ نومۇسىمىزنى تازىلايمىز دەپ، شۇنداق تەييارلىق بىلەن، تەبىئىي، ئۇندىن ئەۋۋەلكى تۆت پادىشاھ نۇرغۇن نەرسىنى تەييار قىلىپ بەردى. بولۇپمۇ ئىقتىساد جەھەتتىكى نېمىنى، بايلىقنى، ئۇنىڭدىن كېيىن ھەربىي جەھەتتىكى، بولۇپمۇ ھېلىقى ئۇرۇش، جەڭدە ئىشلىتىدىغان ئات تۈرى بارغۇ، ئات جىنسلىرى. بۇلارنى تەييار قىلدى. تەييار بولغاچقا خەن ۋۇدى، خەن ۋۇدى بولىدۇ. شۇنىڭغا بۇ ھەر دائىمدا بىرسى كۈچلەنسە، بىرسى ئاجىزلايدۇ ئەمەس. بەزەن ھەر ئىككىسى كۈچلۈك ۋاقتىدا، ھەر ئىككىسى كۈچلۈك مۇشۇنداق ۋاقىتلارمۇ بولىدۇ. ماڭغەتئەلى، ئەركىن مۇئەللىم ھازىر خەن سۇلالىسى ھونلارنى ياكى شەرقىي تۈركىستاندا ھۆكۈم سۈرۈۋاتقان ياكى خەن سۇلالىسى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان ۋاقتىدا ھونلار شەرقىي تۈركىستاندا ھۆكۈم سۈرۈۋاتاتتى دەپ بىر ئەركىن مۇئەللىم دېدى. ئۇنداقتا خەن سۇلالىسى شەرقىي ئىشغال قىلغان ۋاقتىدا ھېلىقى قايسى خىل ياكى مەمۇرىي باشقۇرۇش شەكلىنى يولغا قويغان؟ ياكى سىياسىتى قانداقتى؟ بۇنداق بىر كونكرېت چۈشەندۈرۈپ بېرەمسىز؟ خەن ۋۇدى ۋاقتىغا كەلگەندىن باشلاپ، بايا ئەركىن مۇئەللىم دېگەندەك، بۇ نېمىلەر، خەن سۇلالىسى كۈچلىنىشكە باشلىدى، ھەربىي جەھەتتىن كۈچلىنىپ، ئەمدى ھونلارنى يەڭمىسەك بولمايدىكەن دەپ. بۇنىڭ ئۈچۈن ھونلارنى يېڭىش ئۈچۈن، ھېلىقى ھونلارنىڭكى ئوڭ قولىنى كېسىش ئىستراتېگىيىسى دەپ، يەنى بۇ نېمىنى، يەنى شەرقىي تۈركىستاننى، يەنى شەرقىي تۈركىستاننى بىر ئاۋۋال ئىشغال قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئارقىلىق، يەنى ھونلارنى يېتىم قالدۇرغاندىن كېيىن، تەڭ، ئۈچ تەرەپتىن تەڭلا ھونلارغا مۇنداق ھۇجۇم قىلىمىز دېگەن بىر پىلان بىلەن نېمە چىقتى. ئۇ چاغدا ئەمەلىيەتتە شەرقىي تۈركىستاندا نۇرغۇن قەۋملەر بارتى. مىسال، ئۇيسۇنلار بارتى شىمالدا، يۆچىلەر بارتى، توخارلار بارتى دېگەندەك، نۇرغۇن قەۋملەر ياشايتتى. بۇلار پەقەت سىياسىي جەھەتتىن ھونلارغا بېقىنىدۇ، يەنى ھون تېررىتورىيىسىگە كىرىدۇ. يەنى سىياسىي جەھەتتىن ھونلار، يەنى مەسىلەن، چۈنكى مىلادتىن بۇرۇنقى 176دا يازغان، باتۇر تەڭرىقۇتنىڭ يازغان خېتىدىمۇ، مەن 26 بىرلەشتۈرۈپ ھەممىنى ھون قىلدىم دەيدۇ. يەنى بۇنىڭدىن سىياسىي جەھەتتىن ھونلارنىڭكى فېدېراتسىيەنىڭ ئىچىگە كىرگەنلىكى چىقىدۇ. ئەمما ئەمەلىيەتتە ئۇلار يەنىلا ئۆزىنىڭكى نۇرغۇن بەگلىكلىرى، يەرلىك كىچىك ھاكىمىيەتلىرى، قەبىلە ياكى يۇرتقا قاراپ ھاكىمىيەتلىرى بارتى. شۇڭا بۇنداق بولغاندىكىن خىتايلارنىڭكى بۇ يەرنى، يەنى خەن سۇلالىسىنىڭكى بۇ يەرنى باشقۇرۇشى بىراز ئاسانغا چۈشتى. مەسىلەن، ئەنشى قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەندەك يەرلەرنى قۇردى. قۇرۇپ بۇ يەردە، ئۇ يەرلىك، ئۇ يەردە ئۇ چاغدا خىتاي كۆچمەن ياكى خىتاي نوپۇس يوقتى، يەنى. ئاساسەن يەرلىك خەلق پەقەت ئەسكىرىي جەھەتتىن ئەسكىرىي مەمۇر ئەۋەتىپ، ئەسكىرىي مەمۇر ئۇ يەرلىك ھاكىمىيەتلەرنىڭكى ھاكىمىيىتىنى نازارەت قىلىدىغان. خۇددى ھازىر مىسال، ھازىرقى بويىچە ئېيتساقمۇ، ھەر قانداق قۇرۇم، شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى ھەر قانداق قۇرۇم ياكى ھەر قانداق يەردە پارتكوم دەيدىغان بىر يەر بار مىسال. داڭۋېي شۇجى ئۇ بۇ دەيدىغان. ئۇلار ئەمدى ئەمەلىيەتتە قارىسا، ئۇ كادىرلارنى سىستېمىسىگە كىرگۈزمەيدۇ. ئەمما پۈتۈن يەردە، مەسىلەن، ۋالىي ياكى ناھىيەنىڭ ھاكىمى دەپ ئەمەلىيەتتە قارىسا بىرىنچى قول ئاشۇلاردەك. ئەمما ئۇنىڭ ئۈستىدە ئۇنى نازارەت قىلىپ تۇرىدىغان پارتكوم سېكرېتارى بار، مىسال. بۇ ھېلىقى پارتىيىنىڭكى ئادىمى، ئۇ خىزمەتنى نازارەت قىلىدىغان ھەم بىرىنچى قول يول يورۇقنى بېرىدىغان. ئەمدى ئۇنىڭغا بىراز ئوخشايدۇ دېسەك بولىدۇ، ئەمما تامامەن، يەنى زېھنىيەت جەھەتتىن ئوخشايدۇ دېسەك بولىدۇ، ئەمما قۇرۇم جەھەتتىن پەرقى كۆپ دەپ ئويلايمەن. مەن مۇنداق بىر نەرسىنى ئاڭلىدىم، باۋجيا جىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى دۇڭچاڭ شىچاڭ بار دەپ، مۇنداق ھېلىقى ئەنشۈەننىڭ سىستېمىسى، سىستېمىلار بارلىقىنى، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى 10 ئائىلە نازارەت قىلىدىغان بىر سىستېم. يەنى 10 ئائىلە نازارەت چىقسا، كىم مەسئۇل بولغان بولسا، شۇنى جازالايدىغان بىر تۈزۈم باركەنتۇق. مۇشۇ تۈزۈم قايسى دەۋردە يولغا قويۇلغان؟ ئاندىن كېيىن بۇ تۈزۈم قانچىلىك داۋاملاشتى؟ ياكى ھازىرقى بىلەن پەرقى بارمۇ، يوقمۇ ياكى ئوخشاشمۇ؟ مۇشۇنى بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بۇ دۇڭچاڭ شىچاڭ دېگەن مۇشۇ مىڭ سۇلالىسىدە باشلىغان. يەنى بۇ 14، 15- يىلدا ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىققان. ۋە قېلىپلەشكەن، ئۇنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار. ئۇزىيىپ كېتىشى مۇمكىن، ئىزاھ قىلسام. ئۇنىڭ بىلەن بىرلىكتە، تەبىئىي، مۇشۇ نېمە، مانچۇر ۋاقتىدىمۇ ئازراق ئىشلەتتى ئۇنى. ئۇنىڭدەك ئىشلىتەلمىدى. شۇنىڭغا ئاساسەن مۇشۇ دۇڭچاڭ شىچاڭ مۇشۇ نېمىنىڭكى، مىڭ سۇلالىسىگە مەخسۇس بولغان بىر نېمە، مۇئەسسەسەدە ئەمدى ئىستىخبارات توپلاش، يىغىشنىڭكى ئۇسلۇبى ۋە بۇلارنىڭ كۈچى بىلەن دۆلەتنىڭ مەمۇرىيىتىندە كىم گەپ ئاڭلىمايدۇ، كىم بىزگە يالغانچىلىق قىلىپ ئويناۋاتىدۇ، ئاشۇلارنى ھەممىنى ئىزدىنىش. ۋە ئۇنىڭ بىلەن نۇرغۇن ئادەملەرنى ئۆلتۈرگەن بولدى، نۇرغۇن ئادەملەرنى ھېلىقى مەخپىي يىغقان ماللىرىنى ھەممىنى بىلىۋالدى دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن رەقىبلەرنى يوقىتىشتا ھەممىسىنى ئىشلەتتى. ھازىر نۇرغۇن تارىخچىلار ۋە سىياسىيونلارنىڭكى مۇنداق بىر كۆز قارىشى بار. ئۇمۇ توغرا دەپ كۆرىمەن. بۇ بولسا مۇشۇ مىڭ سۇلالىسىدىكى بۇ دۇڭچاڭ شىچاڭ بولسۇن ۋە يا مىڭ سۇلالىسىنىڭكى باشقۇرۇش سىستېما بولسۇن، سىياسىي زېھنىيىتى بولسۇن، ھەممىسى ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتىگە ئوخشايدۇ دەيدۇ. يادا تەتۈرىنى دەيلى، خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى باشقۇرۇش زېھنىيىتى، خىتاينىڭكى مەيلى جەمئىيەتتە بولسۇن، جەمئىيەتتىكىلەر بولسۇن، سىياسىي مەركەزدىكى بولسۇن، سىياسىينىڭ ئەڭ تۆپىدە بولسۇن، بۇلارنىڭكى مۇشۇ دۆلەتنىڭ باشقۇرۇشىدا، جەمئىيەتنىڭ باشقۇرۇشىدا ھەممىسى مىڭ سۇلالىسىگە ئوخشايدۇ. تېمىسىمۇ ئاشۇنداق ئوخشايدۇ. ئەمما بۇرۇن زامانلاردا مۇشۇنداق ئىستىخبارات بىلەن شۇغۇللىنىدىغانلار يوقمىدى دېگەندە، مىسالغا مۇشۇ تاڭ سۇلالىسىنىڭ ۋۇزېتيەن، يەنى ئايال پادىشاھ، ۋۇزېتيەن ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈۋالدى. ۋۇزېتيەن ئەسلىدە بۇ پادىشاھنىڭ ئايالى دېگەندەك بىر مانادا ئەمەس. ئۇ ئۆز ئالدىغا بىر پادىشاھ. شۇنىڭغا ئۇ ئايرى قاراش لازىم. بۇ تاڭ سۇلالىسىنىڭ لى ئائىلىسىنىڭكى سۇلالىنىڭ ھاكىمىيىتىنى قولىغا چۈشۈرۈۋالغاچقا، بۇنىڭكى دۈشمانى كۆپ بولىدۇ، بۇنىڭ قارشى چىقىدىغانلار كۆپ بولىدۇ، ئىسيان چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئۆلتۈرۈپ، سۇيىقەست قىلىدىغانلارمۇ بولۇشى مۇمكىن دەپ، مۇشۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇمۇ ئاشۇنداق بىر تەشكىلاتنى قۇردى. بۇ تەشكىلاتنىڭ قىلىدىغان ئىشى ما دۇڭچاڭ شىچاڭدەك ئەمەس، يالغۇزلا ئىستىخبارات يىغىدۇ. كىم نېمە دېدى، كىم نېمە دېمىدى، ۋۇزېتيەن ھەققىدە نېمە دەۋاتىدۇ، ۋۇزېتيەن ھاكىمىيەتتىكى نېمە دەۋاتىدۇ دېگەن مۇشۇ ئىستىخباراتنى يىغىش ۋە قول ئاستىدىكى ئادەملەر بىلەن كىم قالايمىقان گەپ قىلغان بولسا، شۇنى جايلاش. يەنى بۇمۇ بار. تاڭ سۇلالىسىدىن ئەۋۋەل بۇنداق مۇئەسسەسە شەكلىدە قۇرۇلغان ئەمەس. يالغۇزلا پادىشاھ ئۆزىنىڭكى ئىشەنچلىك ئادەملەرنى مۇشۇ شپىيونچىلىققا سالىدۇ. مۇئەسسەسە ئەمەس، شەخسىي بىر شەكىلدە. چۈنكى دەۋلەت ئەمەس-دە ئۇ ۋاقتىدىكىلەر. بىر سۇلالە، يەنى بىر ئائىلىنىڭ قۇرۇۋالغان بىر ھاكىمىيەت. بۇ ھاكىمىيەتكە كىرگەن ھەربىي قاناتى بار، ئۇنىڭدىكى مەمۇرىي قاناتى بار. ئىككى قانات بىلەن بىرلىكتە بىر دىۋان، يەنى بىر باشقۇرۇش گۇرۇپپىنى تەشكىل قىلدى. ئۇ ئادەملەرنىڭ ھەممىسى بۇ سۇلالىغا سادىقمۇ ئەمەسمۇ، ئۇنى بىلەلمەي قالىدۇ. شۇنىڭغا ئۇلارنىڭ ئارىسىدا بەزى ئۆزىگە يېقىن بولغان ياكى ئۆزىگە تارتىۋالغان بەزىلىرىنى ئاشۇ ئادەملەرنىڭ ئارىسىغا سېلىپ تۇرۇپ ئۆگىنىشكە تىرىشىدۇ. يەنى بۇ خەن سۇلالىسىدىمۇ بار، سۈي سۇلالىسى ۋاقتىدىمۇ بار، تاڭ سۇلالىسى ۋاقتىدىمۇ بار. خەن سۇلالىسىدىن ئەۋۋەل قۇرۇلغان چىڭ سۇلالىسى بار، چىڭ شىخۇاڭنىڭ قۇرغان. بۇ سۇلالە تېخىمۇ ئېغىر-دە. چۈنكى ئۇلار قانۇن دەۋلىتى. قانداق قانۇن دېگەندە، باشتا قانۇننى توشاق-توشاق يېزىۋالىدۇ ماددىلارنى. كىم بىر خاتا گەپ قىلسا، يەنى خاتا دېگىنىم ئاشۇنىڭ يېزىۋالغان قانۇنىغا قارىغاندا خاتا. كىم خاتا گەپ قىلىپ، كىم خاتا ئىش قىلغان بولسا، قانۇن ماددىنى ئەچىقىپلا، ئوغرىلىق قىلغان بولسا قولىنى كېسىپلا، قالايمىقان گەپ قىلغانلار بولسا ئاشۇ تىلىنى كېسىپلا، ئۇنىڭدىن كېيىن خەقلەرنى تىللىغان ئۇ بۇ بولسا بۇرنىنى كېسىپلا، قۇلاقنى كېسىپلا، ئاشۇنداق جازالار بار. ئەمدى بۇلار قالايمىقان گەپ قىلدى ياكى بىر نېمىلەرنى نەدە دېدى، نەدە دېمىدى دېگەننى بىلىش ئۈچۈن شپىيونغا ئېھتىياج بار. شۇنىڭغا شپىيونلار ھېلىقى مۇئەسسەسە شەكلىدە ئىشلىمەيدۇ، ئەمما شەخسىي شەكىلدە ئىشلەيدۇ. ئەمدى بۇ خىتاينىڭكى دەۋاتقان چۈنچيۇ جاڭگو دېگەن دەۋرلەردە بۇنداق ئەھۋاللار بارمۇ؟ بار. ئۇمۇ ھېلىقى مۇئەسسەسەلەشكەن ئەمەس. ئەمما بىر مىسالنى بەرسەم، ئاسانلا چۈشىنىش بولىدۇ. سۈنزى ئۇرۇش سەنئىتى دېگەن كىتاب، يەنى سۈنزى بىڭفا كىتابنىڭ 13-بۆلۈمى مۇشۇ شپىيونچىلىق ۋە ئىستىخبارات ھەققىدە مەلۇمات بەرگەن بىر بۆلۈم. دۇنيانىڭكى بىرىنچى جاسۇسلۇق ۋە ئىستىخبارات بىلەن مۇناسىۋەتلىك يېزىلغان كىتاب. ئۇ يەردە ئەمدى جاسۇسلارنى بەش خىلغا ئايرىيدۇ. يەنى، ھېلىقى نېمە دەيمىز، نەزەرىيەۋىلەشكەن بىر ئەھۋال بار، كىتابقا قارايدىغان بولساق. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى تارىخىدا بۇنداق شپىيونچىلىقنى كۆپرەك ئاشۇ ھاكىمىيەتكە قارشى چىققانلارنى قانداق ھەل قىلىمەن دېگەنگىلا ئىشلەتكەن. ئاۋۇ مىڭ سۇلالىسىنىڭكى ئاتاقلىق ئاشۇ دۇڭچاڭ شىچاڭ ئاشۇنداق. شۇنىڭغا خىتاي، مەيلى گومىنداڭ خىتاي بولسۇن، گۇڭسەنداڭ خىتاي بولسۇن، بۇلارمۇ مۇشۇنداق مۇئەسسەسەلەرنى قۇرغان. ئەمما ھەر بىر تەشكىلات، ھەر بىر مىنىستىرلىق ئۆز ئالدىغا ئاشۇنداق قۇرۇۋالغان، ھازىرقى ئامېرىكىدەك. ئامېرىكىدا ھازىر 16، 17 نېمە بار-دە، ئىستىخبارات تەشكىلاتى. قۇرۇۋالغان، ئەمما كوممۇنىست خىتايلار 1985تىن كېيىن پۈتۈن ئىستىخبارات تەشكىلاتىنى يىغىپ، ھەممىسىنى بىر ئەنچۈەنبۇ دەپ قۇردى. يەنى بىر تۇتاش قىلىشتى. شۇنىڭغا 2000 يىللىق تارىخىدا ئاخىرى مۇشۇ ئىستىخباراتلار نېمە، مۇئەسسەسەلەشتى، ئەمما خىتاي ھازىر ئۇلۇس دەۋلەتتەك كۆرۈنگەن بىر دەۋلەت بولغاچقا، چەت ئەلدىكى دەۋلەتلەر، چەت كۈچلەر، قوشنىلارغىمۇ ئىستىخبارات ئېلىپ بارغاندەك، ئىچىگىمۇ قارىتا ئېلىپ بېرىۋاتىدۇ. ھازىر تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ، تېخىمۇ ئاسان ئالالايدىغان بولدى. مىسال، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە نېمە دەۋاتىدۇ، نېمە دېمەيۋاتىدۇ، ھەممىنى ئالالايدۇ. ئەمما ئوخشاشلا يەنىلا ئۆزىنىڭ رەقىبىنى، ئۆزىگە بويسۇنمايدىغانلارنىمۇ جايلاش ئۈچۈن يەنىلا مۇشۇ ئىستىخباراتلارنى ئىشلىتىۋاتىدۇ. بۇ دەۋلەت ئۈچۈن ئەمەس، شەخسى ئۈچۈن ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا، بو شىلەينى جايلاپ، تۈرمىگە تاشلاشنى مۇشۇ مەلۇم سەۋىيەدە بىر ئىستىخباراتقا ئىگە بولغاچقا ئۇنى جايلىيالايدۇ. مىسالغا، چەت ئەلدە ئىستىخبارات تەشكىلاتىنىڭ مەلۇماتى بىلەن بىر ئادەمنى سوتلاپ ھۆكۈم بېرىش قىيىن بولىدۇ. ئەمما خىتايدا مەسىلە يوق. تېلېفوندا سېنى ئېلىۋالغان ئاۋازلار، مەخپىي سېنى تارتىۋالغان كۆرۈنۈشلەر، بۇلارنىڭ ھەممىسىنى دەلىل قىلىپ ئىشلىتەلەيدۇ خىتاي. ئەمما بەزى دۆلەتلەردە ئىشلەتكىلى بولمايدۇ. ساۋچىلىقتىن بىر رۇخسەت ئېلىش لازىم، يەنى قانۇنىي ئورگانلاردىن رۇخسەت ئېلىش لازىم. رۇخسەت بەرمىسە، سەن ئۇ ئادەمگە جازا بېرەلمەيسەن. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە مۇشۇنداق ئىستىخباراتتىن پايدىلىنىپ، بىر-بىرسىنى جايلاش، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، بىر-بىرسىنى تۈرمىگە تاشلاش، بۇ تارىخ بويىچە كۆرۈنگەن بىر ئەھۋال. مۇئەللىم، بۇ دەل سىزگە مۇشۇ ئەھۋالنى شەرقىي تۈركىستاندا يولغا قويدىمۇ، قويمىدىمۇ؟ بۇرۇنقى دەۋرلەردە. بۇرۇنقى دەۋردە، مىسالىغا، نېمە، ياڭ زېڭشىننىڭ ۋاقتىدىمۇ بارتى. چۈنكى ئۇندىن ئەۋۋەلكى، ياڭ زېڭشىندىن ئەۋۋەلكى ۋاقتىدىكى مەلۇماتلاردا، يەنى تارىخىي مەنبەلەردە بەك كۆرۈنمىدى. ياڭ زېڭشىننىڭمۇ ئاشۇنداق مۇئەسسەسە بولمىسىمۇ، شەخسىي ئادەملىرى بارتى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ سىياسىي ئىدارە دەيدىغان ئىدارىسى بار. ئۇ سىياسىي ئىدارىلەر ئاشۇنداق ئۇيغۇرلارنى، ئۇيغۇرلار نېمە ئىش قىلىۋاتىدۇ، نېمە ئىش قىلمايۋاتىدۇ دېگەننى ئۆگىنىش ئۈچۈن ئاشۇنى قىلغاندا، ئەمدى ئاشۇ سىياسىي، نېمە دەيمىز، نازارلىقى دەپ قويايلى. ئاشۇمۇ ئاشۇنداق قىلىدۇ. بۇ جىن شۇجېڭ ۋاقتىدىمۇ ئوخشاشنى قىلدى. ماۋۇ شېن شىسەيگە كەلگەن چاغدا بۇ بىراز مۇئەسسەسەلەشتى. مەخسۇس ئاشۇنداق بىر گۇرۇپپىنى قۇرۇپ، ئورگاننى قۇرۇپ، ئۇيغۇرلار ئۈستىدە نۇرغۇن ئىستىخباراتلارنى ئېلىپ باردى. ۋە بۇ ئىستىخباراتنى يالغۇزلا خىتاي ياكى مانچۇر، داغۇر بۇلار بىلەن ئەمەس، ئۇيغۇرلارنىمۇ ئىشلەتتى. نۇرغۇن ئۇيغۇرمۇ بۇنىڭ ئۈچۈن ئىشپىيونلۇق قىلدى. ۋە بۇ ئىشپىيونلۇق جەريانىدا نۇرغۇن ئۇيغۇرلارنى تۇتۇپ بەردى، سېتىپ بەردى. بەزى ئۇيغۇرلارنى سورۇندا چاقچاق قىلغان گەپنىمۇ راست گەپ قىلىپ، ياكى بەزى ئۇيغۇر ئىشپىيونلار بىرسىنى ياخشى كۆرمىسە، ئاشۇنىمۇ پاش قىلىپ، شېن شىسەيگە پاش قىلغان. ئۇ سەۋەبتىن، نېمە، مۇشۇ كېيىن نېمە كېلىدۇ؟ ۋۇ جۇڭشىن كېلىدۇ. ۋۇ جۇڭشىن كەلگەن چاغدا بۇ تۈرمىگە سولانغان مۇشۇنداق ناھەق ئۇيغۇرنى قانداق قىلىمىز دەپ پىلانلاپ قىلىۋاتقان ۋاقتىدا، بۇ ئىشنى ھەل قىلالمايدىكەن دەپ، ھېلىقى نېمىنى، جاڭ جىجۇڭنى ئەۋەتكەن گەپ. جاڭ جىجۇڭنىڭ ۋاقتىدا قويۇۋەتتى، ھېلىقى 11 بىتىم كېلىشىمدىن كېيىن. نۇرغۇن ئاشۇنداق ناھەققە ئۇچراپ كەتكەن ئۇيغۇرلار ئەشەدىن چىقتى. خىتايدا، تايۋاندا ئىككى كىتاب يېزىلدى، مۇشۇ ھازىرقى مەن دېگەن ئەھۋاللارنى يىغقان، مەلۇماتلارنى يىغىپ يازغان. يەنى ئۇيغۇر ئىشپىيونلىرى، ئۇيغۇر ئىشپىيونلارنىڭ ئۇ ۋاقتىدا، ئەمدى ھازىر ھېلىقى تېلېفون بارمۇ يوقمۇ دەيمىزغۇ، ئەمدى بىر ئادەمنىڭكى قول تېلېفون نومۇرىسىنى بىر ئالساق تاپالايمىز ئۇنىڭدىن. ئۇ ۋاقتىدا ئەمدى ئۆي ئادرېس مۇھىم ئىكەنچۇ. شۇنىڭغا ئۇ ئۇيغۇر ئىشپىيونلارنىڭ ئۆي ئادرېسى، دادىسىنىڭ ئىسمى، ئانىسىنىڭ ئىسمى، ئۇنىڭدىن كېيىن ئۇرۇق-تۇغقاننىڭ ئىسمى، ھەممىسى يېزىقلىق ئاشۇ ئىستىخبارات مەلۇماتلار باركەن ھازىر. ۋە ئۇ ئۇيغۇرلار، قايسى ئۇيغۇر ئىشپىيونلۇقىمۇ ئۇ يەردىن چىقىپ قالىدۇ ئەمدى. شۇنىڭغا تارىخ دېگەن نەرسە مۇھىم بىر نەرسە. بۈگۈن بىر ئىش قىلىپ قالساڭ، ئەتىگۈن پاش بولىدىغان ئەھۋال بار. ئەمدى گومىنداڭنىڭكى بۇ جاڭ جىجۇڭنىڭ ۋاقىتلاردا شەرقىي تۈركىستاننى باشقۇرۇش قىيىنتى. ئىستىخبارات تەشكىلاتىنىمۇ قۇرالمىدى. ئانىڭدىن كېيىن مەسۇت سابىر بايكۇزى كەلدى، ئۇمۇ قىلالمىدى. ئۇنىڭدىن كېيىن بورخان شېھىتى كەلدى، قىلالمىدى. ئەمما كوممۇنىست خىتاي ئارمىيىسى كەلگەندىن كېيىن دەرھال بۇ ئىستىخبارات تەشكىلاتىنى قۇردى. ۋە كوممۇنىست خىتايلار مۇشۇ كوممۇنىست پارتىيە قۇرۇلغاندىلا مۇشۇ ئىستىخباراتقا ئەھمىيەت بەرگەن. ۋە مۇشۇ جياڭشىدا بولسۇن، جياڭشى رېجىمىدا، ئاخىرى ھېلىقى ئۇزۇن سەپەر بارغۇ، ئۇزۇن قېچىش. ئۇنىڭ بىلەن بىرلىكتە ماۋۇ يەنئەنگە كەلگەن چاغدا ھەر دەۋردە، ھەر نېمىدە، ۋاقىتتا ئاشۇ ئىستىخباراتنى ئۇنتۇمىغان. بۇنداق بىر تەجرىبىسى بولغاچقا، شەرقىي تۈركىستانغا كېلىپلا بۇ ئىستىخبارات تەشكىلاتىنى قۇرۇپ كۈچلەندۈرگەن. بەزەندە ئۇيغۇر، قازاق، ئۆزبەك قالغانلارنى ئىشلىتىشكىمۇ مەجبۇر قالغاچقا، بەزىلىرى مانا شۇنداق ئىشلىدى. بەك ئاز بەزى ئۇيغۇرلارنى مۇسۇلمان دۆلەتلەردە ئىشلەتتى، شپىيون. سوۋېتلەرگە قارشى ئىشلەتكەنلەر بولدى. ئەمما ئاساسەن شۇ خىتايلار. ھازىر ئەمدى شەرقىي تۈركىستاندا ئەنچۈەنتىڭ دېسە، ھەممىسى قورقىدىغان، ئەنسىرەيدىغان، يىراق تۇرىدىغان بىر يەر بولۇپ قالدى. يەنى ياخشى كۆرمەيدىغان بىر يەر بولۇپ قالدى. چۈنكى بۇ يەردە قانۇنغا قاراپ ئىش قىلمىغاچقا، كوممۇنىست پارتىيىنىڭ مەنپەئەتى ئۈچۈنلا خىزمەت قىلغاچقا، ئۇيغۇرلارنى ناھەق ئۆلتۈرىدىغاننى ئۆلتۈرۈپ، تۈرمىگە تاشلايدىغاننى تاشلاپ، لاگېرغا تاشلايدىغاننى تاشلاپ، ئاشۇنداق قىلىۋاتىدۇ. ھازىر بۇ تېخنولوگىيە بىلەن بىرلىكتە بۇ تېخىمۇ ئاسانلاشتى. مەيلى مۇشۇ مەھەللىدىكى كومىتېتلار بولسۇن، مەيلى ئىدارە بولسۇن، بۇلار ھەممىسى ئاخبارات يىغىپ تۇرىدۇ. بەزىلىرى، ئەبەي مەن دېگەندەك، ياخشى كۆرمىگەن ئادەممۇ بولسا، ئۇنىمۇ پاش قىلىپ، يالغاندا تۆھمەت قىلىپ، ئاشۇ دۆڭ گەپلەر قىلىدۇ. خىتاي ئۈچۈن ئۇ ئۇيغۇر ھېلىقى ناھەق تۆھمەت بىلەن قىلدىمۇ دەپ ئويلىمايدۇ. بۇ مۇشۇنداق ئادەمكەنلا دەيدۇ-دە ئەمدى. شۇنىڭغا بەزى ئۇيغۇرلار ئاشۇنداق تارىختىمۇ، شېڭ شىسەينىڭ ۋاقتىدىمۇ ئاشۇنداق كېتىپ قالغاندەك، ھازىرمۇ ناھەق بىلەن كېتىپ قالغان ئۇيغۇرلارمۇ خېلى بار. ئابدۇرېھىم ئەركىن مۇئەللىم بۇ ھېلىقى مىڭ سۇلالىسى دەۋرىدىكى دۇڭچاڭ شىجاڭ ناھايىتى تەپسىلىي ئوبدان سۆزلەپ بەردى. سىزنى ھېلىقى باۋجيا جىدۇ دەپ بىر نەرسە بار، خىتاينىڭكى يولغا قويغان. شۇنى بىر ھېلىقى خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىنى چۈشەندۈرۈپ ياكى مەمۇرىي باشقۇرۇش تۈزۈمىنى چۈشەندۈرۈپ بىر مىساللار بىلەن چۈشەندۈرۈپ بەرمسىز؟ بولىدۇ. بۇ ھېلىقى ھەممىمىز ۋەتەندە ياشاش داۋامىدا، بولۇپمۇ كېيىنكى يىللاردا، 2000-يىللاردىن كېيىن خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاندا ھېلىقى ئائىلىلەرنى بىر گەۋدە قىلغان ئاساستا بىر باشقۇرۇش تۈزۈلمىسى يولغا قويغانلىقىنى بىلىمىز. ئەسلىدە بۇ ھېلىقى خىتايدا ناھايىتى تارىخى ئۇزۇن بولغان بىر باشقۇرۇش ئۇسۇلى بولۇپ، ھېلىقى ئەسلى ھېلىقى شۇ شاڭياڭنىڭ قانۇن ئۆزگەرتىشى دېگەن ۋاقىتتا باشلانغان. ئەمما سۇڭ سۇلالىسى دەۋرىدە رەسمىي ھېلىقى ۋاڭ ئەنشىنىڭ قانۇن ئۆزگەرتىشىدىن كېيىن رەسمىي دۆلەت تۈزۈمى شەكلىگە كەلگەن بىر تۈزۈم. ئەسلى بۇ ھېلىقى ھەربىي تۈزۈمنىڭ خەلق ئىچىدىكى تەتبىقلىنىشى ئىكەن-دە. يەنى بۇ ئاساسلىق قانداق دېسە، 10 ئائىلىنى بىرلىك قىلغان، 10 ئائىلىنىڭ بىر باشلىقى بولىدىغان. ھەتتا بەزى چاغدا دۆلەتكە ئېھتىياج قالغان چاغدىمۇ ئائىلىلىكلەر ئەسكەر چىقىرىپ، دۆلەت ئۈچۈن ئۇرۇش قىلىدىغان بىر تۈزۈمكەن. بۇ تاكى 1912-يىلغا قەدەر خىتايدا رەسمىي بىر قۇرۇم ئورگان سۈپىتىدە مەۋجۇت بوپتىكەن. گەرچە ئۇنىڭدىن كېيىن ئەمەلدىن قالدۇرۇلدى دېگەن بولسىمۇ، نۇرغۇن خىتاي تارىخچىلىرى خەلقئارادىكى بۇ تۈزۈمنىڭ مۇشۇ كوممۇنىستىك خىتاي دۆلىتىدىمۇ ھازىرمۇ مەۋجۇت ئىكەنلىكىنى سۆزلەيدۇ. ئەمدى ئۇ تۈزۈمنى ئەڭ بىۋاسىتە ھېس قىلغۇچىلار دەل بىز ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستاندىكىلەر. 2017-يىلدىن كېيىن، 2016-يىللاردىن باشلاپلا شەرقىي تۈركىستاندا دەل ئاشۇ 10 ئائىلىنى بىرلىككە كەلتۈرگەن تۈزۈمنى بۇ يولغا قويۇشقا باشلىغان. گەرچە ھېلىقى ئۇ بۇرۇنقىدىن شەكلىنى سەل ئۆزگەرتكەندەك قىلغان بىلەن ماھىيىتى ئوخشاشلا، دۆلەتنىڭ سىياسىي بىخەتەرلىكىنى قوغداش ئۈچۈن دۆلەتنىڭ ھېلىقى ئەنچۈەن بۇمېن، يەنى بىخەتەرلىك ئورگانلىرىغا ئوخشاش ئورگانلىق قىلمىغان خىزمەتنى ياكى ئۇنى يېتىشەلمىگەن ئورگانلارغا قولۇم قوشنىلارغا قەدەر بۇنى ھېلىقى سىڭدۈرۈش. مەسىلەن، قولۇم قوشنىلارنى بىرسى بىرسىگە ئىشەنمەيدىغان. چۈنكى ئۇلارنىڭ ۋەزىپىسى ناھايىتى ئېنىق، بىزگە قىلغان ۋەزىپىسى. يەنى بىزنىڭ ۋەتەندە تەتبىق قىلغان ۋاقىتتا 10 ئائىلىنىڭ بىر باشلىقى بار. ئۇمۇ ئەمەلىيەتتە ئادەتتىكى بىر پۇقرا. ئەگەر بۇ ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ياخشى ئادا قىلمىسا، بۇ باشلىق ئېغىر ھېلىقى جازاغا ئۇچرايدۇ، تەھدىتكە ئۇچرايدۇ. ئۇ قىلىدىغان ئىش ئەمەلىيەتتە شۇ جاسۇسلۇق. قولۇم قوشنىلىرىنىڭ ئۆيىگە ئەڭ ئەقەللىسى دەيلى ئەمدى، قۇرئان ئوقۇيدىغان بالىلار بارمۇ يوقمۇ؟ بۇ يەردە قانۇنسىز دىنىي پائالىيەتلەر قىلىنامدۇ، قىلىنمامدۇ؟ ئارتۇق تۇغۇلغان پەرزەنت بارمۇ يوقمۇ؟ مانا مۇشۇلارنى، مۇشۇلار ئۈستىدە ئىشپىيونلۇق قىلىدىغان، جاسۇسلۇق قىلىدىغان بىر ئورگان. گەرچە ھېلىقى قارىماققا بۇ ھېلىقى خىتاي ماركسىزمنى قوبۇل قىلىپ، تولۇق بىر سوتسىيالىست دۆلەتكە ئايلانغاندەك قىلغان بىلەن، ئەمەلىيەتتە يۈرگۈزگەن سىياسىتىنىڭ ئىچىدە پۈتۈنلەي خىتاينىڭ تارىختىن، ئەنئەنىسىدىن كەلگەن بىر سىياسىي ھېلىقى ئىجرائاتنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. بۇ ھېلىقى سىياسىي مەدەنىيەت دېگەن ئۇقۇم سىياسەتتىكى مەلۇم بىر مىللەتنىڭ مەدەنىيىتىنىڭ شۇلارنىڭ سىياسىي ھاياتى، سىياسىي جەريانى ۋە سىياسەت ئىجرائاتلىرىغا قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئىپادىلەيدىغان بىر. شۇ خىتاينىڭ ھېلىقى تارىختىن بۇيان ئىجرا قىلىپ كەلگەن نۇرغۇن سىياسىي ئىجرائاتلىرىنى ئەمەلىيەتتە بىز بىزنىڭ ۋەتىنىمىزدە، بۇ شەرقىي تۈركىستاندا ناھايىتى روشەن كۆرەلەيمىز. يەنە بىر مىسالنى قوشۇپ قويغۇم كەلدى. مەسىلەن، خىتايدا بۇرۇندىن باشلاپ ھېلىقى توققۇز پۇشتىغىچە كىرىۋېتىش، يەنى جۇليەن جيۇزۇ دەيدىغان بىر گەپ بار. يەنى دۆلەتكە ئاسىيلىق قىلغانلارنى ئۇلارنىڭ نەزىرىدە، يەنى ئوردىغا، خاندانلىققا ئاسىيلىق قىلغانلارنىڭ ئۆزىنى جازالاش بىلەنلا قالماستىن، بەلكى ئۇلارنىڭ ئۇرۇق تۇغقانلىرىغا قەدەر جازالاش، ئۆلتۈرۈۋېتىش، قىرىۋېتىش بۇرۇندىن باشلاپ داۋاملىشىپ كەلگەن بىر ئەنئەنە. مانا بىز بۇ ئەنئەنىنى ئەمەلىيەتتە شەرقىي تۈركىستاندا بېشىمىزدىن بىۋاسىتە ئۆتكۈزۈۋاتىمىز. بىر ئائىلىدىن ئۇلار ئەگەر مەلۇم بىر سىياسىي جىنايەتچىنى تېپىۋالسا، بۇ ئائىلىنىڭ سىياسىي ئىستىقبالى ئاساسەن خىتايدا تۈگىشىدۇ. ئەڭ بولمىغاندا بۇ ئائىلىدىن بىر كىم مەمۇرىي ئورگانلاردا ئۆسمەيدۇ، يەنى باشلىق بولمايدۇ. ئۇلار چوقۇم ھېلىقى دائىم تەقىب قىلىنىدىغان، نازارەت ئاستىدىكى خەتەرلىك ئائىلىلەر قاتارىغا كىرىدۇ. ئەمما كېيىنكى ۋاقىتلاردا، 2017-يىلدىن كېيىن ئاساسەن بىر ئائىلىدىن مەلۇم بىر ئادەم چىقسا، پۈتۈن ئائىلىنى يوق قىلىدىغان، ئۇلارنى سولىۋېتىدىغان ئىشنى ئاشكارا ئىجرا قىلىشقا باشلىدى. مەسىلەن، ھازىر بىز چەت ئەلدە ياشاۋاتىمىز. ھازىر چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ مۇتلەق كۆپ قىسىم تۇغقانلىرى ۋەتەندە، دەل چەت ئەلدىكى تۇغقانلىرىنىڭ، چەت ئەلدىكىلەرنىڭ تۇغقىنى بولۇپ قالغانلىقى ئۈچۈنلا ئازاب-ئوقۇبەت تارتىۋاتىدۇ. يەنى بۇمۇ ئوخشاشلا خىتاينىڭ ئەنئەنىسىدىن كەلگەن بىر سىياسىي ئىجرائاتنىڭ بۈگۈنكى بىر تەتبىقلىنىشى. بۇ نۇقتىدىن ھېلىقى بىزنىڭ يەنە خىتاينىڭ بۇ سىياسىي مەدەنىيىتىنى چۈشىنىشىمىز، ئۆزىمىزنىڭ داۋاسىنى تېخىمۇ ئاقىلانە ئېلىپ بېرىشقىلا پايدىلىق بولماستىن، مېنىڭچە يەنە بىر جەھەتتىن خىتاينىڭ قانداق بىر سىياسەت يۈرگۈزۈۋاتقانلىقىنى ھازىر خەلقئارا جەمئىيەتكە تونۇتۇشتىمۇ ناھايىتى ئەھمىيىتى بار دەپ ئويلايمەن. چۈنكى نۇرغۇن مىللەتلەر، نۇرغۇن دۆلەتلەر خىتاينىڭ سىياسىي ئېغىزىدىكى گېپى بىلەن، شوئارلىرى بىلەن، قانۇنى بىلەن، ئەمما دۆلەتتە ئىجرا قىلىدىغان ئەمەلىي ئىجراسىدا ناھايىتى چوڭ پەرق بار ئىكەنلىكىنى چۈشەنمەيدۇ، كۆرەلمەيدۇ. چۈنكى ئۇلار ئۇ ئىجرائاتنىڭ ئوبيېكتى بولمىغانلىقى ئۈچۈن. شۇڭلاشقا، مەسىلەن، بىز دەردىمىزنى تۆكسەك، نېمىشقا ئەرز قىلمىدىڭلار دەيدۇ بەزىسى. مەسىلەن، بۇنداق بىر قانۇن يوقمۇ دەيدۇ. ئەمما خىتايدا قانۇننىڭ ئىجرا قىلىنمايدىغانلىقىنى، مەسىلەن، بايانقىغا ئوخشاش، ئەركىن ئاكام مىسالغا ئالغان ئاشۇ مىڭ سۇلالىسى دەۋرىدىكى ھېلىقى دۇڭچاڭ دېگەنلەر قانۇننىڭ سىرتىدا ئىجرا قىلىدىغان، خالىغان ئۆينىڭ ئىشىكىنى 24 سائەت تېپىپ ئېچىپ كىرەلەيدىغان، ئادەم تۇتالايدىغان، ئۆلتۈرەلەيدىغان بىر ئورگان. ھازىرقى خىتاينىڭ ئەنچۈەن ئورۇنلىرى، يەنى بىخەتەرلىك ئورۇنلىرى ئوخشاش. خالىغان ۋاقىتتا تۇتالايدۇ، خالىغان ۋاقىتتا يوق قىلىۋېتەلەيدۇ. ھېچكىم ئۇنى قانۇن بويىچە قىلدىمۇ، قىلمىدىمۇ سورىيالمايدۇ. يەنى بۇ نۇقتىدىنمۇ خىتاينىڭ بىزنىڭ ۋەتەندىكى سىياسىي ئىجرائاتلىرىنى تاشقى دۇنياغا ئاڭلىتىشتا خىتاينىڭ سىياسىي مەدەنىيىتىنى چۈشىنىشنىڭ ناھايىتى چوڭ قىممىتى بار دەپ ئويلايمەن. مامەتئېلى ھازىر ئەركىن مۇئەللىم بىلەن ئاپتورىم ھېلىقى خىتاينىڭكى بۇ دۇڭچاڭ شىچاڭ، يەنى نېمە، بىخەتەرلىك سىستېمىسى بىلەن بۇ ئائىلىلەرنى نازارەت قىلىش تۈزۈمىنى ناھايىتى تەپسىلىي ئوبدان سۆزلەپ بەردى. بۇ ئىككىسىدىن باشقا يەنە باشقا تۈزۈملەر بارمۇ يوقمۇ؟ سىزنىڭ ئېسىڭىزگە كەلگەن ياكى بىز ئۇنتۇلۇپ قالغان. مەنچە يەنە بىرسى خىتاينىڭكى، يەنى بۇ يېقىنقى زاماندا دەيلى جىقراق. بۇ ئۇيغۇر ياكى چىڭ سۇلالىسى بولسۇن ياكى بۇنىڭدىن كېيىنكىلەردە بولسۇن، ئۇ ئاشەدىكى خەلق بىلەن، خەلق، مەسىلەن، چىڭ سۇلالىسى ۋاقتىدا بۇ بىۋاسىتە، يەنى ئۇ يەرگە ئامبال ياكى كۆزەتكۈچى باشقا ئەمەلدارلارنى ئەۋەتكەن بولسىمۇ ياكى ھەربىي ئەمەلدارلارنى، ئەمما يەرلىك خەلقنىڭكى ئۆزىنىڭكى، يەنى قىسمەن ئۆزىنىڭ ئادەملىرى بارتىغۇ، مىسال، غوجىلار بولسۇن ياكى ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتتىكى بەگلەر بولسۇن. كۆپىنچە ۋاقىتتا بۇلار ئاشۇ بەگلەرنى ياكى ئاشۇ ئەمەلدارلارنى يېنىغا تارتىپ، بۇلارنى جىقراق، بەزەن بىر، بەلكىم بەزى بىر مەنپەئەتلەر بىلەن ياكى بەزەن بىر بۇلارغا نۇرغۇن باشقا بىر ۋەدىلەر بىلەن ئۇ ئەينى ۋاقىتتا ئاشۇ، يەنى ئۈستىدىكى ئۇ ئۆز خەلقىدىن بولغان ئاشۇ باشقۇرىدىغانلار بىلەن خەلقنىڭكى ئوتتۇرىسىنى ئېچىۋېتىپ، يەنى تامامەن، ئەمدى مىسال، بۇنىڭدىن كېيىنكىسىگە قارايدىغان بولساق، بىزنىڭ خېلى بىر ۋاقىتقا كەلگۈچە، يېقىنقى مەزگىلدىمۇ نۇرغۇن كىشىلەر ھېلىقى سىياسەت بېيجىڭدا ياخشىتى، مۇشۇ بىزنىڭ مۇشۇ يەرگە كەلگەن چاغدا مۇشۇ ئەمەلدارلار بۇزۇۋەتتى، مۇشۇلار ياخشى قىلمىدى دەپ، بولۇپمۇ ھەتتا تېخىمۇ ئۇيغۇرلار، مۇشۇ ئۇيغۇر ئەمەلدارلار دەپ، ھېلىقى ئۆزىمىزنىڭ ئادەملىرىنى ئاندا نېمە كۆرىدىغان ياكى بېشىدىكىلەر ياخشىتى دەپ ئاندا نېمە قىلىدىغان، ھېلىقى ئىسيان قىلغان چاغدىمۇ بۇرۇنقىلارغا قارىساق، مىسال، بىۋاسىتە ھېلىقى بېيجىڭغا بولغان ئىسياندىن زىيادە يەرلىك ھاكىمىيەتكە بولغان، يەنى يەرلىك دەركەن، ئاشۇ رايوننى ياكى ئاشۇ مەركەزنى باشقۇرۇۋاتقان ئاشۇ بولغان، يەنى ئىسيان بىراز، يەنى ئىسياننىڭكى خاراكتېرى جەھەتتىنمۇ قارايدىغان بولساق مۇشۇنداق. يەنى شۇڭا بۇنىڭدا خىتاي، يەنى بۇرۇندىن تارتىپ ئاشۇ خەلق بىلەن ئاشۇ ئۆزى ئىشلىتىۋاتقان، ئاشۇ خەلقتىن چىققان، ئەمما ئۆزى ئىشلىتىۋاتقانلارنىڭ ئوتتۇرىسىدىكى، يەنى ئۇلار ئوتتۇرىسىنى ئېچىپ، ئۇلارنى تېخىمۇ بەكرەك ئۆزىگە قارىتىپ، خەلقنىڭ ھېلىقى نەپرەت ياكى ئىسيان ئوبيېكتى ئۆزىدىن ئاۋۋال ئۆزىنىڭ مىللىتىدىن چىققان باشقۇرغۇچىلار ياكى ھاكىمىيەتتىكىلەر دەمدۇق، شۇلارغا. بۇ بىر مەنچە دىققەت قىلىدىغان يەنە بىر خىتاينىڭكى بىر تاكتىكىسى دېيىشكە بولىدۇ. بۇ پەقەت ئەمدى خىتايدىلا ئەمەسكەن، مېنىڭ ئوقۇغىنىم، يەنى باشقا قەدىمدىن تارتىپ باشقا نۇرغۇن باشقا مەدەنىيەتلەردىمۇ، باشقا تارىخلاردىمۇ بار بىر ئىشكەن. ئەمما خىتاي بۇنىڭدىنمۇ بىر ياخشى پايدىلاندى دەپ ئويلايمەن. ئەركىن مۇئەللىم، ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، مۇھەممەد ئەلى ئابدۇرېھىم دەپ ئۆتتى. بۇ ئۈچىدىن باشقا، يەنى شەرقىي تۈركىستاندا يولغا قويۇۋاتقان باشقا تۈزۈملەرنى تارىختا ئۇچرىتالامدۇق، ئۇچرىتالمامدۇق؟ مىسالغا، ھازىرقى شەرقىي تۈركىستاندىكى بىڭتۈەن مەسىلىسى. بۇ خەن سۇلالىسىندە مۇشۇ مىلادتىن ئەۋۋەل 60تا شەرقىي تۈركىستاندا بىر ھاكىمىيەت قۇردى دېدىمغۇ خىتايلار. بىر گارنىزون قۇردى. بۇ گارنىزوندىكىلەر، ئەسكەرلەرنىڭ قانىنى بېقىش لازىم. ئۇنىڭدىن كېيىن بەزىلىرىنىڭ خوتۇن بالا-چاقىنىمۇ بىللە ئەكەلگەچكە، ئۇنىڭغا رۇخسەت بەرگەچكە، ئۇلارمۇ كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ كىچىك دەۋلەتلەر دەيمىزمۇ، شېھىر دەۋلەتلەرنىڭكى خىتايغا بېقىنىشنى قوغداپ قېلىش ئۈچۈن بەزى مۇشۇ مەمۇرلار بار. بۇلار شەرقىي تۈركىستانغا كېلىپ كەتكەن ۋاقتىدا ياكى شەرقىي تۈركىستاندا ئۇزۇن مۇددەت قالغان ۋاقتىدا بۇنىڭغا يامان جىق پۇل كېتىدىكەن. بۇ خەن ۋۇدى ھۇنلارنى مەغلۇپ قىلدى دەيدۇ، ئەمما خەن ۋۇدى بىلەن بىرلىكتە خەن سۇلالىسىنىڭكى ماۋۇ نېمە، خەزىنىسى تۈگەپ كەتكەن. خەن ۋۇدىمۇ نۇرغۇن ئۇرۇق-تۇغقانلىرىنىمۇ ئۆلتۈرۈۋەتكەن گەپ. ئىشەنمەي. بىرسى ئويۇن ئوينىسا، ئاشۇنىڭغا ئىشىنىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاسابىي بولۇپ، ئاگرېسسىپ بولۇپ، بىر ساراڭلىق تۇتقان گەپ. ۋە پۈتۈن پۇلنى خەجلەپ بولغان گەپ. شۇنىڭغا ئوخشاش شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان چاغدا، ئۇ پۇل، ئازراق پۇل كىردى دېگەن بىلەن تېخىمۇ پۇل يوق يەنى. قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا بىرسى ئەقىل بېرىدۇ. ئاشۇ يەرگە بارغان خىتايلار ئەشەدە يەر ئېچىپ قىلسۇن، ئېتىز، دېھقانچىلىق قىلسۇن. ھەم ھەربىي، ھەم دېھقان. مۇشۇنى مۇشۇ خەن سۇلالىسىندە تېپىپ چىققان. شەرقىي تۈركىستاننى ئىشغالدا. ئىشغال بىلەن بىرلىكتە. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان ھاكىمىيەتلەر ھەممىسى مۇشۇ، ئۇ ۋاقتىدا ئۈچۈن شەرقىي تۈركىستان خىتاي ئۈچۈن يىراق بىر يەرغۇ ئەمدى. بەزى كىتابلاردا جۈەيۈ دەپ يازىدۇ. جۈە دېگەننىڭ ھېلىقى ئاخىرقى چېگراسى، يۈ دېگىنى بىر رايون. يەنى جاھاننىڭكى ئەڭ يىراق چېتى دەيدۇ. شۇنىڭغا بۇ يەرنى باشقۇرۇش ئاسان ئەمەس. ھەم مالىيە جەھەتتىن كۆتەرگىلى بولمايدۇ، ھەمدە نۇرغۇن ئەسكەرنى ئەۋەتكەندىن كېيىن ئۇ يەرنىڭكى تىنچلىقنى قوغداپ قېلىش ئۈچۈن مۇقىملىقىنى نۇرغۇن پۇل كەتكەچكە، ئۇلارنى ھەربىيلەرنى دېھقانغا سالدى. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننىڭ مەلۇم رايونلاردا، مىسالغا، بۈگۈنكى قاراشەھەر بولسۇن، چېدىر بولسۇن، ھەتتا قەشقەرنىڭكى ئەتراپتا، ئاقسۇنىڭ ئەتراپلىرىدا مۇشۇنداق نېمىلەرنى ئاچقان، ئېتىزلىقلارنى. ئەمما بۇ توپراق ئۇ خىتاينىڭ ئەمەستى. شەرقىي تۈركىستانلىقلارغا ئائىت توپراق بولۇش لازىم. ئەمما ئۇ توپراقنىمۇ ئالدى. ھازىرمۇ شۇ بىڭتۈەننىڭكىلەرمۇ ئەڭ نېمە، ئۆز ۋاقتىدا بەلكى بىر ئادەم ئاز بولغان بىر يەرنى ئالسىمۇ، ئەمما سۇنى ھەممىسىنى ئۆزىنىڭ تەرەپكە تارتقاچقا، ما ئۇيغۇر دېھقانلارنىڭكى ئۇ سۇ سۇغۇرۇشنىڭكى ئىشىدا نۇرغۇن جېدەللەر چىقىۋاتىدۇ، بىلىمىز ئۇنى. شۇ ۋاقتىدىمۇ بارتى ئاشۇ سۇ تالىشىپ ئۇرۇشقان ئەھۋاللار. ۋە تاڭ سۇلالىسىدىمۇ بىر قىلدى، مانچۇر ۋاقتىدىمۇ قىلدى. ئەمما مەيلى خەن سۇلالىسى، تاڭ سۇلالىسى بولسۇن، بۇ نېمە، خىتاينىڭكى بۇ خىل بىڭتۈەنچىلىك دەيلى، بىڭتۈەن سىياسىتى ھاكىمىيەتنىڭكى ئاجىزلىشىشى ياكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىسيانى بىلەن ئۇلار ھېلىقى بۇ تۈزۈم بۇزۇلۇپ بولغان. ئەگەردە خەن سۇلالىسىدە غالىبىيەت بولغان بولسا، ئۇ 2000 يىلدىن بېرى تارىخ باشقىچە بولۇپ كېتەتتى. يەنى كەلگەن خىتايلار تىكىۋەتكەنلەر تىكىۋەتتى، شەرقىي تۈركىستانلىق بولۇپ كەتكەنلەر بولۇپ كەتتى. 627دە مۇشۇ شۈەنزاڭ، خىتاينىڭكى بۇ بۇددىست راھىبى بارغۇ، مۇشۇ نېمىدە، بۈگۈنكى ئىسسىق كۆلنىڭكى يېقىن بىر يەردىن ئۆتەۋاتقان ۋاقتىدا بىر مەھەللىدە 300دىن جىق خىتايلار ياشىغىدى. خىتايلار مۇشۇ تىلىدىن باشقا ھەممە نېمە ئاشۇ يەرلىك بولۇپ كېتىپتۇ دەيدۇ. يەنى ئەڭ ئازىندا يېرىم شەكىلدە ئاسسىمىلە بولدى دېگەن گەپتە ئەمدى. شۇنىڭغا بۇ يەرلىك بولۇپ كەتكەن خىتايلارمۇ بار. ئەمدى بۇ 49دىكى ئىشغالدىن كېيىنلا ئاشۇ گومىنداڭنىڭ ئەسكەرلىرىنىمۇ سالغانچۇ بۇ ئىشغال مەسىلىسىندە. ئۇلارنى بىر كېچىدىلا ئاشۇ بىڭتۈەن قىلىۋەتتى. خەن سۇلالىسىدە قانداق قىلغان بولسا، ماۋۇ كوممۇنىست خىتايلارمۇ شۇنى ئوخشاشنى قىلدى. يېڭى بىر نەرسە ئەمەس. ئۇ ۋاقتىدا تۇڭتيەن دەيدۇ. ئۇ ۋاقتىدىكى باشقۇرۇش يېرى مەركەز بولغان بولسا، بۈگۈنكى بىڭتۈەننىڭ باشقۇرۇش يېرىمۇ مەركەز. يەنى ئوخشاش. ۋە بىڭتۈەننى جانلاندۇرۇش ئۈچۈن مەركەزدە سىياسىي، مەدەنىيەت، ئىقتىساد ئىمتىيازلارنى بەرگەندەك، ئۇ ۋاقتىدىمۇ بەرگەندەك، ھازىرمۇ بېرىدۇ. ھازىر نۇرغۇن تارىخچىلار مۇشۇ بىزنىڭ مەملىكەتنىڭكى بەزى ئارخېئولوگىيە تەتقىقاتلاردا نۇرغۇن ھېلىقى تاختايدا يازغان خەتلەرنى تېپىپ چىقىدىغۇ. 流沙坠简 دەپ قويىدۇ، ئۇنىڭ توم-توم كىتابلارمۇ بار. ئۇنىڭ ئاشۇ خىتايلارنىڭ قانداق مەركەز بىلەن باغلانغانلىقىنى مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى گارنىزونلار ۋە قانداق مۇستەملىكە سىياسىتىنى قانداق ماڭغۇزغانلىقىنى ھەممىنى ئاڭلىتىپ بېرىدۇ. ئەمما خىتاي مۇنداق چۈشەندۈرىدۇ. بىز شەرقىي تۈركىستاننى ناھايىتى ئۈنۈملۈك باشقۇردۇق دەيدۇ. ئەسلىدە سەن ئىشغال قىلىۋالغان بىر يەرنى مۇستەملىكە ئاستىدا قانداق باشقۇرغانلىقىنى كۆرسىتىسەن. شۇنىڭغا تارىخ ۋەقە بار، قايسى نۇقتىئى نەزەردىن قاراش يامان مۇھىم بىر نەرسە. ئەمما ھەقىقەت بولۇش لازىمدە. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ھازىرقى بەزى باشقۇرۇش تۈزۈمى تارىختىن ئۇنىڭكى مەنبەلەرنى تاپقىلى بولىدۇ. ئەمما ما كوممۇنىست خىتايلار بىراز ئازراق بىر پەرقى بار. بۇ پەرقى بولسا سوۋېت. سوۋېتلارنىڭكى ئىشپىيونچىلىق كۈچلۈك بىلىسىلەر. سوۋېتلارنىڭكى پارتىيە بىلەن، پارتىيە دەۋلەتنىڭ ئۈستىدە، دەۋلەتكە مىنىۋالغان بىر ئەھۋال بار-دە ئەمدى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ بىر لەتىپىمۇ بارغۇ، ھېلىقى دەۋلەت، نېمە، ھۆكۈمدار، دەۋلەت ۋە خەلق ئۈچۈننىڭكى بىر لەتىپىسى بار. بۇ يەردە ئاڭلىتىشنىڭ ھاجەت يوق، چۈشەنگەنلەر بىلىدۇ. يەنى پارتىيە دەۋلەتنىڭ تۆپىسىگە مىنىۋالغان. دەۋلەت پارتىيىنىڭ. دەۋلەت پارتىيىنىڭ بولغان قالغان چاغدا ھۆكۈمەتمۇ پارتىيىنىڭ. بۇ نېمە، خەلقمۇ پارتىيىنىڭ. يەنى ماللار ھەممىسى پارتىيىنىڭ. ھازىر جېنىمۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا خەلقلەرنىڭ جېنىمۇ پارتىيىنىڭ. ئۇ بەرسە بولىدۇ، بولمىسا بولمايدۇ. نەدىن كۆرىمىز؟ خىتاينىڭكى ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك ھۆججەتلەر ۋە قانۇنلار بار. قارىساڭلار، ئىنسان ھەقلىرىنى مۇنداق چۈشەندۈرىدۇ. بۇنىڭكى ياشاش ھەققى ۋە تەرەققىيات ھەققىنى بىز بەردۇق دەيدۇ. سەن بەرمىسەڭ، ئۇ ياشىيالمامدا، ئۇ تەرەققىي قىلالمامدا؟ نېمىشقا سەن بەرگەن بولىسەن؟ ئاۋۇ شېڭسۇڭچۈەن دېگەن يەردە يەنە باشقا بىر مەنامۇ بار. يەنى سەن بۇ دۇنياغا تۇغۇلۇپ قالغىنىڭ مېنىڭ سەۋەبىمدە. يەنى مەن بەرگەچكە، مەن ئىمكان بەرگەچكە. يەنىلا مەن دەۋاتىدۇ. بۇ پارتىيىنىڭكى ھەممە نېمىدىن ئۈستۈن چىقىۋالغانلىقىنى كۆرسىتىدۇ. يەنە بىر جەھەتتە مۇشۇ كونا ئىمپېرىيەلىك چۈشەنچىسىنى داۋام قىلدۇرۇۋاتىدۇ. بۇرۇن بىر سۇلالە، بىر ئائىلە مۇشۇ خەلقلەرنى باشقۇراتتى. بۇ خەلق سۇلالە ئائىلىنىڭ خەلقىدۇر. ھازىر جۇمھۇرىيەت قۇرغان تەقدىردىمۇ، يەنى جۇمھۇرىيەت دېگەن گەپ ئەمدى خەلق باشقۇرىدۇ دېگەن گەپ. ھازىر خىتايدا خەلق باشقۇرىدىغان بىر ئەھۋال كۆرمىدۇق. پارتىيىنىڭ نىزامنامىسىدا ئىشچىلەر ۋە دېھقانلار ئاساس باشقۇرىدۇ دەيدۇ. قېنى ئۇ دېھقان ۋە ئىشچىلەر؟ شى جىنپىڭ دېھقان ئىشچىمۇ؟ شۇنىڭغا ئوخشاش، ھازىر پارتىيە ئاشۇ ئۆز ۋاقتىدىكى پادىشاھ ئائىلىسىگە ئوخشايدۇ. ئۇ ۋاقتىدا ئوخشاش قان، ئوخشاش پەمىلىنى، ئىسىمنى، پەمىلىسىنى توشۇغان بىلەن، ھازىر پەرقلىق پەمىلە بولسىمۇ، ئەمما بۇلار بىر ئائىلە. يەنى كوممۇنىست ئائىلىسى. يەنى ماۋۇ كىيىۋالغان كىيىمى ئالماشتى، بەدەن ئالماشمىدى. شەكلى ئۆزگەردى، يو، ئەمما ماھىيىتى ئۆزگەرمىدى. ۋاقىت بىر يەرگە بېرىپ قاپتۇ. مەن مۇنداق بىر نەرسىنى خۇلاسىلىسەم ئەمدى. بىز مۇنداق جەمئىيەتنى كۆزىتىشىمىزچە ياكى بىزنىڭ ئادەمنىڭ كۆزىتىشىمىزچە كۆپىنچىمىز ھېلىقى ھازىر مۇشۇ بېشىمىزغا كەلگەن كۈلپەتلەرنى، ئازابلارنى يېڭى بىر ھادىسىدەك ئويلىۋالىدىكەنمىزچۇ. بۇ قانداق گەپكەن دېسە، ھېلىقى ئىنسان ھېلىقى ئۆزىنى ئالداشتىن ئىبارەت بىنيادكەن بۇ. ئەمەلىيەتتە ھېلىقى ناھايىتى چوڭ مەسىلە بار. بۇ مەسىلىنىڭ يىلتىزى نەچچە مىڭ يىللارغىچە سوزۇلىدۇ. لېكىن بىز شۇ كۆز ئالدىمىزدىكى بۇ ۋەقە ھادىسىنى پەقەت نەتىجىدىن ئىبارەت دەپ ئويلاپ، يېڭى ھادىسىدىن ئىبارەت دەپ ئويلاپ، ئۇنىڭ سەۋەبىگە مەركەزلەشمىگەچكە، سەۋەبىنى تېپىپ چىقمىغاچقا، شۇ مەسىلىنى ئەركىن ئاكام داۋاملىق دەيدۇ. ئۇزۇن مۇددەتلىك، ئەھمىيەتلىك، ئۈنۈملۈك چارە تاپالمايدىكەنمىز. پۈتۈن مەسىلە شۇ ھېلىقى. ھەممە نەرسىنى يېڭى دەپ ئويلىۋېلىش دەك ئىبارەت مۇشۇنداق بىر نەرسىنى مەن سەزدىم ئەمدى. ئابدۇرېھىم، سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئاشۇنداق بىر ئىش بارمۇ يوقمۇ؟ بۇ ھېلىقى ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى تىلغا ئالدىڭىز. بىزنىڭ دەل مۇشۇنى چۈشەنمەسلىكىمىز سەۋەبىدىن بىرسى، خىتاينىڭ تەكرار-تەكرار ئوخشاش ھىيلە-مىكىرلىرىگە قايتا-قايتا ئالداندۇق. ئەگەر بىز خىتاينىڭ سىياسىي مەدەنىيىتىدىكى مۇشۇ داۋاملىشىپ كەلگەن ئەنئەنىنى چۈشەنسەك ناۋادا، ئۇ ۋاقىتتا بىز خىتاينىڭ بۇنىڭدىن كېيىن ياكى قانداق بىر سىياسەت قوللىنىش ئېھتىماللىقى بارلىقىنى مەلۇم دەرىجىدە پەرەز قىلالىغان بولىدۇ. ئەمما ئىزچىل بىز بۇنى پەرەز قىلالمىدۇق. سەل ياخشىلىنىپ قالغان ۋاقىتتا خۇددى داۋاملىق مۇشۇنداق ياخشى تۇرىدىغاندەك، بۇنىڭدىن كېيىنمۇ ياخشى تۇرىدىغاندەك ئويلاپ قالدۇق. مۇشۇ قىرغىنچىلىق 2017دىن كېيىن باشلانغان ۋاقىت ياكى دەسلەپتە باشلانغان ۋاقىتتىمۇ بۇنىڭ ئېغىرلاپ كېتىدىغانلىقىنى پەرەز قىلغانلار ناھايىتى ئاز بولدى. چۈنكى سىياسىي مەدەنىيەت دېگەن ئۇقۇمنىڭ ئۆزى بۇ نەچچە مىڭ يىللىق تارىخى بار، ئىزچىل داۋاملىشىپ كەلگەن بىر ئېقىم مەۋجۇت بۇ يەردە دېگەنلىك. ئەگەر بۇ تارىخىي ئېقىمنىڭ مەۋجۇتلۇقىنى بىلسەك، قانداق نەرسە بولىدۇ؟ چوقۇم، ھە، بۇ يەنە تەكرارلىنىشى مۇمكىن. بۇ يەنە يۈز بېرىشى مۇمكىن دەپ بىز بۇنى پەرەز قىلالايتتۇق. ئالدىن تەدبىر قوللىنالىشىمىز مۇمكىن ئىدى. ئەمما بىز ھېلىقى بۇ نۇقتىدا خۇددى گومىنداڭ خۇددى باشقا بىر مىللەتتەك، چىڭ سۇلالىسى ياكى مىڭ سۇلالىسى دېگەنلەر باشقىدەك، كومپارتىيە كەلسە بۇلا باشقىدەك، خۇددى يېڭى بىر ئىش قىلىپ بەرگەن. مەسىلەن، كومپارتىيە كەلگەن ۋاقىتتا نۇرغۇن ئۇيغۇرلىرىمىز ئۆزىنىڭ زۇلۇمدىن قۇتۇلىدىغانلىقىغا ھەقىقەتەن ئىشەنگەن. مانا ھازىر ئۇنچە ئېتىراپ قىلىش ئۇنچىۋالا نومۇس قىلغۇدەك ئىش ئەمەس. يەنى گومىنداڭ بىزنى بەك ئەزگەن، كومپارتىيە كەلدى، ئەمدى بىز راھەت كۆرۈشىمىز مۇمكىن دەپ ئويلىغان. يەنى ئۇنىڭ ئوخشاش بىر خىتاي ئىكەنلىكىنى، ئوخشاش بىر سىياسىي ئەنئەنىنىڭ ۋارىسلىرى ئىكەنلىكىنى ئەگەر بىز بىلگەن بولساق، ئەجدادلىرىمىز بىلگەن بولسا، بەلكى بىزنىڭ بۈگۈنكى رېئاللىقىمىزمۇ ھازىرقىدەك بولماسلىقى مۇمكىن ئىدى دەپ دېيىش مۇمكىن. مەن بۇ پروگرامما مانا بىر جۈملە ئاخىرلاشتۇراي. ئارىستوتېل بىلىش دېگەن چۈشەنگەن ۋاقىتتا بىلىش نەتىجىنى بىلىش ئەمەس دەيدىكەن-دە. بىلىش سەۋەبنى بىلگەن ۋاقىتتا بىلىش ھېسابلىنىدۇ دەيدىكەن. يەنى بىز مۇشۇ نەتىجىگە مەركەزلىشىپ، پەقەت سەۋەبكە بەك چوڭقۇر چۆكمىگەچكە، بىلىشىمىز ناھايىتى تېز، چوڭقۇر بولمايدىكەن-دە ئەمدى. شۇڭا كۆپ رەھمەت. بۈگۈنكى پروگراممىمىز ناھايىتى ياخشى بولدى دەپ ئويلايمەن. كېلەر قېتىم پروگراممىمىزدا كۆرۈشەيلى. خوش، ئاللاغا ئامانەت. خوش، ئاللاغا ئامانەت.